ላሎ ምስኡ ብዛዕባ እዚ ሕጂ ብዛዕባኡ ዘርጊሖሞ ዘለዉ ሻንጋባይ ምሳይ ኣሎ ሕጂ ቁርተይ ሰብ ክተኣኻኸብ ሸር ግበርዎ ምክንያቱ ስርዓት ትግደፍ መንእሰያት ኤርትራ ክድእሉ ብዙሕ እንዮም ዝፍትኑ ሻንጋባይ ከዓ ሓርዓር ኣቢልዎም ስለዚ ሻንጋባይ ብቓሉ ክሰምዕዎ ኣብዚ ብኣካል ምሳይ ኣሎ ሸር በልዎ ሸር በልዎ ዝኸበርኩምን ዝኸበርክንን ኤርትራውያን ሸር በልዎ ሻንጋባይ ኣብዚኣ ምሳይ ኣሎ ብዛዕባ እዚ ብዛዕባኡ ኣውፅሞ ዘለዉ ግደፍ ብዛዕባኡ መብርህ ክህብ እዩ ስለዚ ኩሉ ሰብ ክከባኸሎ ምእንቲ ሕጂ ኣነ ደቕርበልኩም መንእሰያት ኣለዉ ስነ ጥበባውያን ንእሸይ ብዛዕባ መብረኸብ እዩ ድሕሪኡ ከዓ ንሻንጋባይ ከቕርበ የ ብኣካል ኣለዉ እዚ ምሳይ ብላይፍ ትርእይዎ ኢኹም ብሓፂሩ እንታይ እዩ እቲ ስርዓት ግደፍ በዚ ናይ ዝኣክል ይኣክል ዝብል ድምፂ ማዕበል ናይ ህዝቢ ብኡ ተናዊፁ ሓንጎል ስሒቱ ብገለገለ ናቱ መጋበርያታት ከዓኒ ነቶም መንእሰያት ንመሰሎምን ንህዝቦምን ንሃገሮምን ምዝ ጠላም ስርዓት እዚ ኤርትራ በዚ ጠላም ስርዓት ዝክትመሓደር የብላን ብምባል ይኣክል ቋምናይ ተግበር እሱራትና ይፈትሑ ሰብኣዊ መሰላት ናይ ህዝቢ ኤርትራ ይከበር ከምኡ እውን ኤርትራ ንኤርትራውያን ዝብል ዓብዪ ኣናዊፅዎ ዘሎ ንስርዓት ህግደፍ ካብኡ ብምብጋስ ሓደ ካብቶም ኣብ ልቡ ነፊሑ ንፍትሒ ዝቃለስ ዘሎ ስነ ጥበባዊ ሻንጋባይ ወድና ንዕኡ ዘይምስሉን ዘይገበሮን ዘይዋዕሎን ክድውንዎ ኣብ ፌስቡክ ገፃት ፌስቡክ ብበዓል ሄኖክ ዝበሃል ኣብ ኣሜሪካ ዝቕመጥ ማዕበል ዝበሃል ባ ኣብ ኣሜሪካ ዝቕመጥ ብኡ ኣቢሎም ካብ ሽወደን ስኢሎም ስእሊ ኤዲት ገይሮም ንሻንጋባይ ንምኽፋእ ናብ ኣሜሪካ ሊኢኹም ብማዕበል ገይሮም ኣቢሎም ኣውፅኦም ኣለዉ ሕጂ ብዛዕባኡን ካልእ ሓፈሻዊ ከዓኒ ሻንጋባይ ከም ትፈልጥዎ ንቑሕ መንእሰይ ስነ ጥበባዊ እሞ ካብቶም ብዙሕ ሰብ ሃረርታ ዝፅበዮ ስነ ጥበባዊ ስለ ዝኾነ ሕጂ ኣርዒድዎም ብጣዕሚ ርዒድዎም ስለዘርዓዶም ሕጂ ንሻንጋባይ ከኽፍኡ ብዙሕ ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ ብኣካል ከዓ ካብኡ ክሰምዑዎ ደቂ ኤረይ ኣብዚኣ ንሻንጋባይ ክቅርበልኩም እየ ሻንጋባይ ኣብዚኣ ኣሎ ምሳይ ዝኾነ ሻንጋባይ ክቅርበልኩም እየ ሕጂ ሄኖክ ንእሸይ ብዛዕባኡ ክብል እዩ ንሄኖክ ኣንስማዓዮ ሄኖክ ብዛዕባ እዚ ስርዓት ህግደፍ ብዛዕባ ሻንጋባይ ዝብልዎ ዘለዉ ሃለውለው እንታይ ክትብሎም ትደሊ ነዞም ዝከባተሉ ዘለዉ ህዝቢ ኣነ ክብሎ ዝደሊ መጀመርታ ስርዓት ህግደፍ ኣብቲ ናይ ዜሮ ሰዓት በፂሑ ስለ ዘሎ ኣብቲ ናይ መወዳእታ ሰዓት በፂሑ ስለ ዘሎ እዩ ነዚ ከምዚ ዓይነት ኩነታት ወይከዓ ነዚ ከምዚ ዓይነት ፀለመ ኣብ ልዕሊ ውልቀ ሰባት ክገብር ዝኸይድ ዘሎ ማለት እዩ መጀመርታ ሻንጋባይ ከም ሰብ ኣነ ፅቡቅ ገይረ ይፈልጦ እየ ብጣዕሚ ፅቡቅ ቅርራብ እዩ ዘለና ናይ ከምዚ ህግደፍ ዝተዛረቡ ዓይነት ባህሪ እውን ዘለዎ ዓይነት ሰብ ኣይኮነን ኣዝዩ ንፉዑን ብዛዕባ ህዝቡ ዝሓምን ሰብ ስለዝኮነ ኣነ እውን ባዕለይ ከም ምስክር መፅኦ ዘለኩ ማለት እዩ ሻንጋባይ ከምኡ ዓይነት ከምዘይኮነ ማለት እዩ ተዘጋጠመ ብዝያዳ እኳ ባዕሉ ክገልፆ እንተኾነ እቲ ዘጋጠመ ግን ኣብኡ ምስ ዝነበሩ ደገፍቲ ናይ ህግደፍ ስለዝተዘራረበ ንሶም እውን እቲ ዓቕሞም ስለዝደንደኑ ቁርብ ዕድመ ዓበይቲ ስለዝኮኑ ብሓይሊ እውን ክገጥሞ ስለዘይክብሉ ፖሊስ ፀዊዖም ሲሮሞ ብሰንኪ ሓገዝ ናይ ደለይቲ ፍትሒ ከምኡውን ናይቲ ዋና ባር ዮሴፍ ዝበሃል ሰብ ከዓኒ ካብቶም ፖሊስ ወፅኡ ብሰላም ንገዝኡ ኮይዱ ማለት እዩ ድሕሪኡ ነታ ስእሊ ወሲዶም ኣጋጣሚ ምስኦም እናተዘራረበ ከሎ ምስቶም ንኣኽበርቲ ፀታ ናብ ሓደ ማዕበል ዝበሃል ኣብ ኣሜሪካ ዝቕመጥ ጃሱስ ናይ ህግደፍ ሰዲዶም ነታ ስእሊ ገንዘብ ሰሪቁ ከምዝተኣሰረ ገይሮም ኣቅሪቡ እዚ ከዓ ውፁእ ሓሶት እዩ
ኩሉ ሰብ ኣብ ትማማ ኣፍሪካ ዝነበረ ምስክሮ ወይ ከዓ ዝረኣዩ ስለ ዝኾነ ውፁእ ሓሶት እዩ። ምናልባት ኣብቲ ናይ ዜሮ ሰዓት ስለ ዘሎ ግን ከምዚ ዓይነት ነገራት ክሰርሕ ህግደፍ ንቡር እዩ፣ ትፅበዮ ነገር እዩ ነገር እውን እዩ። ስለዚ ከም ሰብ ግን ባዕሉ ከዓ ሻንጋባይ እንታይ የጋጢሙ መልሰልና እዩ ጥይሱ እውን ካልእ ሕቶታት ክሓቶ እዩ ማለት እዩ ብዜካ ካብቲ ናይ ማም ኣፍሪካ። ስለዚ ሻንጋባይ ኣብዚኣ ንዓ በሉ ደቂ የረ ሸር በልዎ ሞ ሸር በልዎ ሻንጌ ከዓ ሰላም ብለኩም እዩ ባዕሉ ሰላም ሰላም ኩሎም ኤርትራውያን ደለይቲ ፍትሒ ፈተውተይ ደገፍተይ በዚ ትማል ዝተገበረ ምክንያት ኣነ ካብቲ ተባሃለ ገበን ናጨየ ናይ ቁም ዓይነት ልምዲ ንኣመልን የብለን ኣይኖይት ብቀረባ ዝፈልጠኒ ሰብ ይፈልጠኒ እዩ ማለት እዩ። ግን እቲ ኩነታት ልክዕቲ ከምቲ ንሶም ዝገለፅዎ ዘይኮነሲ እቲ ምክንያት ሰብ ክፈልጦ ኣለዎ ክበርሀሉ ከዓ ኣለዎ ማለት እዩ። ኤንወይ ማም ኣፍሪካ እዩ ተገይሩ እቲ ጉዳይ ከምኡ ክግበር ዝተገብረ ከዓ ብዕላማ እዩ። ኣነ ብኣፍሉጥ ኣይኮንኩን ግን ዝያዳ ንሰብ ካብ ብዙሕ ቤላቤሎ ዝሰምዕ ወይ ብዙሕ ናይ ፅሩይ ርእሲ ዘለዎ ሰብ ሕማቅ ርዲኢት ካብ ድሕዝ ግን ዝያዳ እቲ ዝነበረ ነገር ኣነ ከብረህልኩም እቲ ምክንያት ኣብ ማም ኣፍሪካ እንዳተዘናግዕና ሬስቶራንት ማም ኣፍሪካ ዝበሃል ኣሎ ክንወፅ ናብ ካልእ ፌስ ክንከይድ ክንብል ሓደ ቢደ ሒዝኒ ሃይ ሻንጊት ብለኒ ሰላም ድዩ ከመይ ገሊልዮ ወዲ ናብ ስሳታት ዝተቀራረበ ዓብ ሰብኣይ ዓይነት እዩ ሃያ ሰላም ድዩ ገሊልዮ ከመይ እንታይ ክንጋብዘካ ብለኒ ይኸይድ ኣለኩ ቴንኪዩ ገሊለ እዚኣ ነብላ ማለት እዩ። ግን ሞ ሓንቲ ስእሊ ክርእካ ደልኒ ኦኬ ኢሉ ኣብ ሞባይል ከፊቱ ናይ እስያስ ኣፈወርቂ ስእሊ ከምዚ ገይሩ ዓርኢኒ ዝንበሳ ትሪኦ ኣለካ ኢልኒ ዓኻን በሳካይ ናዒውካ ኢል እዮ እዚኣታ ዘረባ ሽዑ ኣነ ሕማቃፅ ሱ ድበለ ንክደግሞ ኣይደልኒ ኤንወይ ማእኸል ኢሉ ኣውፅኢለይ ንዓኸይ ፀረፍኳን ኣነ ዓብ ሰብ ኣይደፍርኒ ንማንም ሰብካ ኣይደፍርኒ ግን ነዚ ደርአካኒ ስእሊ እየ ኣነ ውካርያ የለካ እምበር ኣነ ኣብ ክብረት ካብ ማንም ሰብ ክብረት ዋላ ደጋፊ ይኹን ኣብ ናይ ማንም ሰብ መሰል ክብረት ንኣትየ ክዛረብ ፍቓድን መሰልን ወይ ሕልናዊ ናዓይ ኢለ ስለ ደ ኣምነሉ ዓብየኻ ንዓኻ ወርሓን ተዛርኩኻ ንዓኻ የክብረክ ከምዓወይ ግን እዛ ደርኣኻ ንስእሊ ግን ኣነ ይፈትዋለ ካልኣይ ካብ ምንታይ ኣርኢኻ እንዳበልኩ ከለኹ ሃንደበት ኣይንወይ ነይረ ናይቲ መዳኸርቲ ስርዓት ናይ ቲቪ ገለ ዝሰርዕ ናይ ግደፍ ነይረ ብኤን መፂኦም እቶም ፋክት ኢደይ ጠውዮምኒ ውን ሓንቲ ትፈልጦ ነገር የብለይን ኮፍ ኣቢሎም እንታ ኮፍ ምስ በሉከ ያ እታ ስእሊ ኣነ ሓሙሽተ ደቂባ ኮፍ ኢለ ዳሓራይቲ ሰብ ሆይልዎም እቲ ቶም ማም ኣፍሪካ ካ እንታይ ስለ ዝገበረ ኢሎም ነቲ ናቶም ጋርዲ ስለ ድኾኑ ማለት እዩ ፈኒዮምኒ ወላ ሓንቲ ድተገብረ ነገር የለን ኤንወይ ሎም ዓንቲ ኣብ ኒው ማም ኣፍሪካ ድብል ናይቲ ሬስቶራንት መብርሂ ኣውፅኦም ኣሎ ዋላ ንሶም ከም ትካል መጠን ንሕና ከም ትካልና ከም ዓሚልና ብውልቃዊ ኣብ ርእስካ ዘለና ክብረትን ከምዚ ኢልና ከነውፅእ ፈቃደኛ ሪኢካ ኢሎም ዓይቶምኒ ፈቃደኛ የልዮም እቲ ዝነበረ ኩነታት ክገልፅ ድኽእል ነቲ ህዝቢ ጌጋ ርድኢት ንከይርዳእ ዝገበርዎ ነገር እዩ። ድሕሩ እታ ስእሊ ናብ ብየን መፅያ ካብ መን መፅያ ዝፈልጣ የብለን ሓደ እግዚኣብሔር ዝፈልጦ ደርኣኹ ክዛረባ ይደልኒ ሕጂ ዋላ ብስሚዒት ክስተዩ ክስተዩ ይኸውን ኢላ ሰብኣይ ውንጅልኒ ስጋዕ መን ምኳኑ ዶይፈለጥኮ ፀላ የብለን ዋላ ትይግደፍ ኮይኑ ዘሎሎም ፅባዕ ንጎ ሓወዩ ከምዲክየርኣምነ ክውንጅሮ ይደልኒ ሕጂ ግን እታ ስእሊ ዳይሬክት ናብ ማዕበል ዝበሃል ኣሜሪካ ኣሎ ገለኢሎም ኣነ ኣይፈልጦ ነ ከምሰብ ብዛዕባኡ ድኾነ ዕላልን ዜናን የብለን ግን ናብኡ ከይዳ ኣብ ሓደ ፔጅ ኣትዩ ኤርትራን ኤረና ገለ ትብል ፔጅ ኣትያ መቸም እቲ ናይ ህግደፍ ስርዓት ድመልኣ ስእሊ እያ እታ ፔጅ ኣትየን ፈለማ የርእያ መዓት ሰብ ሸሪልዎ መዓት ሰብ ብዛዕባይ ሓዚኑ ተሻቂሉ ኩሉ ኤርትራዊ ካብ ልቢ ደመስግኖ ብዛዕባይ ተገዲሱ ናተይ ሕማቅ ደይደሊ ንማንም ኤርትራዊ ሓውካ ክተፀልሞ ኣይኮነንሲ
كم عينت جبن عبريش خورد كمان بإجزابيهرن بدلو حماق تقبارات كوردو عيدلني أنا أبنبسي نورمالي جن إذن أيتو ودو سرعات دخمة درعي كايو أنا عدو الكسب شوكي أميلي هالو أبتبابي هالو دبت حقونا غير كمان يبلينجن إتي أكل مبان أبتباب سرد اللغو دي كونس كم حالي إرتراوي نعي سرد ملكتنن سردو كلنن حق خاص سردو خونا ما نمسى فريح انت دكسو أنا فريح دكسني من بار تاريخي ما تاريخ كله أنا إذا لني أنا كنت كلهم جعان وده حلفوا نتبوعنا جر أنا قعدت تبوعنا جر قبل الحزبين حواتين سدرين إرتراوين بملو ولا تدقى فيهم بملو نسلو خمان ده حد ما تنا جر على خوينه أنا خالفه زي نورمالي نايبا بورتي كتشري كا شريقه تأثيره يعني مثلاً تعرفتي أنت رسرك أنا قول كسبي خمان أنا عشركم عملاق مسجنا بكم ودو دغنا جري بالله لتنا أي بابور تكيد بحللوس سمانة دولاري بزي شومون تميتي كورونا ينورحي نورحي خمان زي ما من سبب حدا مع الشهادة ستي وجنزبي توكي نخونا سب ديفولت وناتي برايفت ديفولت يغلي جن تي تلاقي عبد جبرو نجار ويكا عقم تاتو سنة دخمة نحنا سوال حنتي نحنا عين قد فونينا أنا فاتاتو نينا بدك على النامتر مالتي عبد الله قارد سكا إذي سلامة مهانو ردو أنير جن إسكي نخيدو مالسي كرم حجي بزوح نجار يفت سما بالعلدك سبات مو سبات أب حقاو شنغات هيكودون وينت سبات نتم سبات هيكالعوه من حجي أبتي أبتهم متزيع وتم أبزي أزنوورس كاب أمن تفلت بعلمان بحلو أبيت أمته أبينا يبوت أنا أمنت هل مبرين لي أمته وصبر يمز أمته بعلمان يمكن تم شيء مزح تبعش أتي مساي كم عيلو دبلني هناك حوي صوري تاناتو موبايل سللاتك ودرا داي ودبا ودرا داي دبا I think so أنا خم عنا زرب خزرب ولا أي فك أدنى نخون ولا قبوا أي خونا نخون جل تريد تجاجي أب عمل كوتوني أب ديم الكوتا خايم الكوتوني أتي سأل دارعيني بدأت أعرفه من إنه ترى ما عند أوجه ماله بمنتر سو خالص أبي أوجه أنا إرتراو ترايك زارا بني رفكت كمان قال زي جها بخاله نجارم بير بها جراونت أنا حدا خماي إرتراوي توري إرتراوي ترايك زارا بني رفكت زيو تزارا بني anyway ودرا داي دبان تري وات لهم ابستا كولومي دغمت ابوسبي ازيو جيتاريست دنيا على جيتاريست يكون على نو خامير تلالينا اذا ودرا داي البال ابوسبي دغمت دحن حجي بزعبا بسنك زياتا طنك ما تاعين ويك برهلكم anyway تي تتجبر على جزيهم قبل عليكم ويكا قليل ليكم كون قبل أي بوزع عيطوني جدا أنتم ما خلاص سلم سلم أبكي بس أحنا كنت على ردو عندي حجي كان محجي أبو ستوكولم ويبقى البوتات كابيز بخن تصلح عن حد اليوم وي أب وش أسد رابيت كأتي يوم فحفح كبلها عن حد اليوم قال سبات يوم دلو كل كا إذا أنا أي حد قبرش براوي سرحاتي زي قبر كايو زي وعل كايو شنقاباي سي تتعواتاي سحاقاي كالوون أبسنة طباب بزوحات منسيات بزوحات عديتات أبوتات هزانات كي ترفو شنقاباي اندحر أما قدر يمهاس مساحاق سألو داليو سلام كبلوها داليو زي ناي أب عالم زلي هو بنت ناي حدثة بستفع علي ما قدر خمد سخيلي قن زي أنا يحجي كرم يحجي أب كمز عينت بزوح ولا كم شنقاباي أنا خمد فلتكا سلم زوانا سيبه بكا ولا مستوم دقف تخوفي الكاتع علل مستوم تستي مستوم تتساوت أب تنايب حق مرقاتي خاها أني تقوامي مهان كاها عاو الكاتع نقرب حجي مزانا أي أكل انتهي تي حجي مزي أمولو على مزغي دولونا أي أكل مال أختي معبلنا يهزبي بقدام أي شي أب هلمبرين وطيهم من سيادة أكيبكم يأكل لكم
اوشت فرق ساعات نسخ هذا السدد كايوس اوشت فرق ساعات دارك عسر تخلت شحسب شر ريوا حجي كابز سنبيدهم دهون تبل هو يعطي عمور بلا بوليتيكا فلوطي بلين كم زتدلو حما نقرات سلد فورتو كم سابي سلد بتحن سلد الرايني سلد تنكفن خم سابي من سابي معرخوين اخوات قبلو دقباني مخانو قديتاي مخانو سلد فلوط كي واتي قل نيشي كبلا دالي اتي نحنا نقبرو بروبوغاندا دي كونس حق نقري شو نقبرو بروبوغاندا تديراني هيقدف وديقيو تي نحنا ياكل نبرو لنا نقرسي كاكل المخانو بالتفال عليه ارتيستي يكونوا موراتي يكونوا نحيوانات ملحتي يكونوا كل تفال عليه عينات بايتا حيزلو الهيرتراوي كل ساب سلدت العلم نزخ تصارو اي كل ندلو نحنا غا اي نقدفنينا نحنا غا سياحتنا ندليو داكل علنا ابقونا نزبنا علنا اتي فريحو ديو قال ربحتات هاسدعوه ديو تمالي تزاربو قال لهم خلوت دي لي ويكم حفرة خوشيرو وسقيلو دولو ساب حجوان يأكل بل حواتنا يقوم نحنا راسيس النتي بلنان نحنا نتي لوم يأكل نبرد لنا تصبح نعاقمي تنحنا يأكل نبرد لكم نحن حدا دقاف لخاقينو نعاقاي ترديغاني نبيني داخل اللي قدائي بالليل نقزانا ترايكم كوني أكل لبن مثل ووتسوح نزبو ملو عفوغدو تعشير دولون عفوغدو زاهاقر تشير دلان ريو دلنا ميرياتات عزيزي لخزر زوري دلني لعلي تفورتو لعلي تريو لخا نعو خولنا يأكل كنبلينا يأكل كنبلا لنا سقع معلبي ودبتحخا نحنا غاد طواي نبرونا كل ولا تريت ردو سنت ببنيا خمال لارقا خولهم يبلون لو تريت دي بلغة خبل مخانو تقريبو خمدولين عن فلد كنبلينا هكدفن سعبتون وديقيو سنع حسابو وديقيو ولا حانت القبرو نقاري لن دعير عبانات ألم أول كأسابات جميرو معرخن دي وديقو خمدولو درد نقاري نعيشي يسعغني وخمسة بكريو غلغس ساريقو يلون دحراوتي ناس ولا خمول كسب كسرق خيلي انا هما بحريات ابلين املغ مزن قوم عينك يرتراو قايبلنا نني ولا خم ولك سب كسر ان حركيناس بزعبا هاجر دزارب نبر نحل بزعبا ولك سب مزراب جميل وتسرعت معرق دي ولي قلو داري كان غري حزب كينك قد فو يبلون اتري ما قحخنا كحلو نحنا نتوم دينا قحو خنا نقحو مالنا كتي اكل لبها النجر كا خنا خلو خنك لنا قولنا لا يقولنا مالك حرة اوكي شانغاباي تايف لك هذا اللي حجي نعمت مالسي كمان زين احنا عبينا هنا يا تزحلفنا يا هوت نفولتينا صبوا الحما انا حلفنا كمان اسيات ايرترا ابزوان زي ابليبيا لما عندي رينيرس 170 كلتن قلعو حصانا طرح 170 كلتن اديتات ازي خص كتريو ختمو وي كسمعو كتريو بفيديو ازي زحزناك قال أب إتيب أحجي لعلي دحرزي ناي أبن ناي سياسة سلام غير ناي لهم دوب مسكفوتو لعلي سبع عشي حسب من إسيات كاب إرترا ووتي مالو yeah. بحط إيروسي إرترا ستسأنت ياد الله كاب هاقر توقع حقو حسب يوتس عالو yeah. حجي إذا ناي أكل مال إختي ويتاني كم إرترا ويا كم إرترا وزيقا نعاها نتوم من إسيات روينو دار احس اي ري انا لو كل عينها خمس غير كعميت كحت على هو اذن غطط وتيف كحت كيتي كم يسمع كان خمس سمعت كم شنغاباي كم ارتست كم ايرتراوي مو معت واغا استغفل هاجر انت يسمعك هو انا عي وراح انت مالت انا كم بقول كيديكم خب حافه شاب خبابي نقدر يوينو انا مش كل سبي شاشتي باغاطامي تم دوزعو دقفت نايت سرعتي مع رختي كمزي مش كل سبيل غير قل
بفرحي ودخيل سب ندحر عبز عدسي نعب ناس نتاي كرد كايدالي مثل كمزي جيرونا خمزي دي قبور نايلكاس مثل على نايلكاس عبز عدي عبد الله خي عدي تزارب ندحر مثل تأمن كوين كاسي بزعبات عدخة مثل سين كاي وطيخة عبزي مثل على ني وكمزي دي قبور لي سل دي ورور لي كمزي جيرومني كمزي لومني مثل ايو نحر يلكا تزارب على خوين كاس عمدا مات كعد ماتي خاهم نحر تبرا على خوين كاس تابع عدخة مثل لسان كايو يا خارزي عمدا مات كعدي مثل تحت تدلق حاجي أبا عدخة ون نتابو دولو سر قومو مثل كم دلليو مثل سين خب دولو مثل سين كام دمتخة أبا عدخة مثل كم دلليكا كتفلت على كانو خل لغا إرتراوين تنايجي تسأني دولو إرتراوين تلك إرتراوين تسأنيتنا تودينا هنا بوزوح هنا خفيلا أبا سورا بوزوح تلك خفيلون ناتنات ممتع تيحر ناتنات كان نعو نتوم جاغانو دولدو ومقا بلي حول حدا قويناتنا يرس قويناتكا فقودو بحرن أفقودو سب بمرات سدات امتحاني قوم اتعان تقولعو لطفول دولو عمرير حزنينا دولو هزبي ارترا قل نزن دافلت خمدير اي ابتير لقو ابتير لقو اندابل ويكا مستسرعات قوين داخر دولو هزبي عقب ترى يدبل انا توديو اخيليو تاتنا براد اللغة نقر ترى اللغة ولا حنت دفر عنا قروني يبل كان قال اترفس نتا يأكل تبل نتا لسان قاد فلطا عين قاد رأي تحكي مزراب نحرت السن كوين كاس سنة فيخا انا مالت حمكات نايت السابي درد اكا ارتران كم تاريخنا حمقات اقونا دوقون ارتراو بتاريخو فنيت ويك نحنا خمجينا خبل تسوم عيقا قل نحن كومو خوينسي نتي حمقو وينتي تساقم نحدو ديزار بو مغنية درا انتاي ويلكا معرض حسبو له دارقا تعفا في قيزينا دلنا حجيقن كم نبلا يكونا حجا أخيلي عاملا خمسقن هزبنا قيحيو تودي بيو دي تردو تردي ويو نايزيرو ساعت أخيليو أبزا نايزيرو ساعت من سياتي أكد إلنا ترايد يكونا بتفعل على مخنياتات أو أخيباتات يكون أو دابتات يكون عبد الجبر دخون عينة نتفتات تساتفونا خنا عبن مليسنا خنا كحن بفل لايكا دك نستيو أنا ولا حنت القبرو بالليين فتح خطبه بالكان أنا نحدي فتحه قاب كان لسه فتح خطبه بالليين أنا خفتح خلي أنا خجبر خلي خومي لك كل خاغ نفس ساعة عمون لك فلاي دك نسيو تساتفونا عب فتحي دولو نقرات مور كتعبيون قلباب كنك علي اخن كم ايرتراوان جاقانو واتيخن عميري عبقون نحواتكم كينكن حساب كنك تقلتا تقومو كنك تريا بخول عينة توفاينات كم تنعي كلام جاقانو ايرتراوان حواتكم كينكن نتوم حواتكم كتمام قوم بزا اقاطامنا لهم معانتا اتير دولو خلايف محتانا كنا لهم لعلاي مسلم انا شانغي انا فيسبوك وتي خالايك ويك كنتني سب قاسي مسكرب كايو خزيانه تفولتو انا كم ودي شانغاباي زي ما تصب حبر شان ستي نعلل عبد الجن الراخب اتحساسو الرايو هجي شانغاباي بخالص قلتو سبات عنده هجي كم باكر يخمو سمعكم انا لهم انا بزح تتات دالينيري مثل زحات تكون قبل بودي تنحو اي فلت ان نقول خي حتى تكون تزربه كل وديوا انا حجز حتى حطه يبلي قنت يا ولد لي مقرشا قال انا ما اسيات حدش ودبا تقبر لهم تودبا ها انت يمثل نبي قطو زغيديو انت مدبات كلكم مدباتنا كله مشتراوي تتحجر له نحنا مسريتنا لنا دارغا بزو حسنت ببرايون اتيمو لو بانا يتدغلس عبد دخونه دغبر نايت مداخره دخونه سرعات ناي شعبتون دغبر قايلاتات يكون سلفتات يكون اخيباتات يكون بوشتاون صرحلو حدا عزيو كبيدن عبن صرحلنا خمنسيات متن بزحات ودباب بكل عدتات كيرنا تا
تراخي ما كونيكشن فاتيرنا لنا نفس وكف سب عبد الله تتعكبوا نتي انفورميشن كرهو يغلي بشوران قوم مسريتنا لنا بنفس وكف عادي ملع علم باللغه الارتراويان كا قوم عينت تبغاسنا تبغسون قوم عينت تشوفوا دغونه مستيراو دغونه صراح بتسو دو مهارنا خفا نحنا خمتناتو غيرنا نعو خنو دو وديق ندي جن توتال كان عالي وخمزين تمال لاي هو تايل عمر كن قبرهم بل تردي غاني تمالسي نحنا ياكل اللي بلنا اللمس نسل انا وين اخيل اللهم تحقوص بهيمانيتي بسبعة ونت حجي نحنا غا تي عب قربيت هاجرنا درانيو تمالي عب عدنا خخون هزبو سلام كركب ولدن ولادن كتحواقوف دل آخا سينا دل عد ودا حوائفا سيما ولد آخت لأخ أبقوم عين درجة نخم بتسح قريبي مو كلنا دسك في يبلنا دحفر يبلنا تمالنا عيدو توني دخمو تومي توديا خم دو دوغي دريكا أنا نعي سعغني وحنا خم سايمون كريغولو تعيمي يدن عقو ناي ترين سريق ويلكا خالي لون قودي دي تسالو مني خفاس عين غولو النامبر حديثنا من اجرنا يوم وعسب قتيل لون قا ايوتوني جن انتاي نقبر مسي لكم كلكم يرتران حواتي عبد الله نايو سر جرنا كابلبنا نتل قدفنا يو تمالي نتا دعبيتنا بيتنا عند ذكرنا نزي عب عد ماتنا دلنا يوم قوامنات ويمولو قنارين رقج علو سدات ليكونا نتي موقوالنا مدحنتنا تقبر اللي حدنا فيغنا كابلبنا نتا للاغا سينا للا عدة نعا عندا ذكرنا خولنا ايدنا نلا عالقيرنا اي اكل نبال لمتنا نسمع نوتا تلقبر نقبر ازي سابزي عدم ولا بيك زابير انكو دلو عدم وعدي اتنا توسنا عصابون فريشي نزاني ايشي حالي حد اللا قمد كتبت قريبا دلاغن حارسب كبت كاد الجمد دار جابكم عند درجه ولي غدلا جن توديو كل حزبنا قيحيو نبقس راه يخلوكم دلي قرمي شعوي قاعد لي لا ماشي ما ترش حتى انا ما ترش انا علت اسران شو حتى المدب قال لكم كاب ساعه 6 على العالم مرنا كره سلام نافله سلام غلت ولا كان لك هو نعلت عشران شوعات صباح قدام مالتي عب هالنبرين سنترو مستقرم هالنبرين سنترو نلقى ساعة خندي وينك كاب ساعة حموشتة كاب ربعة حموشتة لجمر مدبي عبسة لما وصل في نايمر لا شودن أخيبايو كونفرانسي سوري أبوخ بمولو تلالاي فتحي بلبو فتح دلي مسزبو حبر دلي سب ابو غمت يخيلي بتمغنيات تغا عبي هو بن دمصاوي فرسلام موسى عجقنا تقلا ساي حونا سون عب غونز بوينو شعوم مريت هالو نحنا ون كم ايرتراوي كم حبن ايرتراوي متن اب غونو خوينا خنا مامغون عبت ساعتي أخيبا نقبل له بوطان حلتن كم إيرتراوين قبونا مخانو معدنا مخانو فريتنا بتي معدتي غنركب بزقات أمزخا كحبركم فتو لحزيا ولا غير مايك حتى نايف كرولني تانكيو قابل بي غني ليد بلوكم حسب شانكي تانكيو تانكيو بكا سلام انتعنا روح سلام انا ماشي مغربولكم يعني اشتي حبري ثلاثة اوكي نيشتي حبريت الله هذا زوم من سيات كسم شانغاباي شانغاباي زبلان ده يغندل لك اذا شانغاباي زبلان على فرانشو عتني يا هلم برين سنترمي كلاتكم ابسكيل سينا متالا ابز خبابي ستوكهولم دلهم بالله مرضي يا بلا ساندويك ملوخهم ببزلهم تترنيفكم كتمتو تحيزوا له لوكال ازي عبي عبد الاكوالي نوزح حساب كحز تبحيل ايام تحريم دلو
لكن بعد كندا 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 بعد كنزارب كنمسينا ملومشات كنعلينا زعبا هاجرنا انتاي نغور انتاي انتاي تغورنا اذا حيش جنيا كنبهارينا قالون قال اغاطا متى تفطيرنا نراخبلو تغوراو زخنا عين سراح نسرحالو كنزاراربينا اخيبا مالتي دحريون ناي حونا خمسشان غباي تزارو ماتي ناي حونا حبوب دمصاوي فرسلام موسى مريتالو مالتي كلاتكم إرتراويان دقفتو أدنوتو فتوتو نتيخم كتعجبون كتمامون حجو خاختبلون بس عقاد عمدي سوء عمالتي سلازي قبركم لنا مكتتال عزينا أنا مسكنوكم سلازي قبركم لنا عزينا أنا مسكنوكم قرمي سحويكا بتحمي يغني لنا بتحمي يغني لنا أبتو قبرا أرسخاني أقولنا لنا حجو خا تانكيو تانكيو هراي إذا خبركم إذا خبركنن بس عقاد عمي حانتي حبريتا متعاتن الله حبري كان تايا حجي اب عدتليان نورحي حموشتي على 10 تخلته اب امباسي ناي هجدف او ناي ايتوبيا امباسي ايتوبياويان او حدا عبا اخيبا تصويع مالو امباسي لو مناتم جن اتي كبحال زصنحي اندا تتكبر يخيد كم زلو نخبر هايله اتي اسياس زليو ويكا تحلمنا اسياس تكبرو زدل دلو حجي بعدتليان جميرو لو أبعد لنا ورها حمشته على عشر تغلته كلهم يجيب أويان أب إمباسنا إرثات أكيبهم أو زهده خجوره كزارارو بزعبها جرم بزعبها جرم أبكن أي حجرة إرثان أي عدها له من قصي بتخلو إمباسي أو خجوره مهانم حجز أنت أيو زي رأيه حجي من البات قليلي مثلاً نايخهم كلام حجي نورمال متيخه ناي حدا هاجر نابتناي حدا هاجر امباس خير كاو كباو اخي واحد تكبر قالك تبل كسع كنديتي واش طاوي ركبات مس ابي مس دكتور ابي احمد زخيد زلو تما بعدت لان زلهم كاب اذا قاطع من اذا قداي تخاتاتي لكم لكع كمتي ابز حلفه سمون اتينا ابتنا ايتيبيا اخيبا حتوتا زحتتنا قالنا ون صني لهم بسمعونا كم وقت قبرها بزقاق أمزي اللابو يعني اللي بتعميز فوتوكم بتعميز أخبركم كلهم أعملوا شوداً كباب شوداً زلهم كباب استوكولم زلهم كأني نزي ناي فرسلام موسيه كونسرت نمجم مريك زيو بشوداً يجمرا له أمو ألنا نقول له كلها نحبيرنا نمامكو تقدفك لك زم نبرت ناي استوكولم كبابي انزلنا لك الحمد لله بعد كندا امريكا كسب حموشة شدشت ميتي ورجع بزخاب بس كسر شح كنا كم خلينا نحر كل سب متيو بوتها أخل سلزل لنا حضرهم على إسرائيل شو عتن أبكتم استوكولم هلا مبرين سنتروم أو حدا عبر ريستورانت له مرعه له جزء جبر له عبيب طعمي لذي كله نجرا أو تدليل له كل سب موسيقى أحسن عزلي دقافي تقامي زي كونه أو أمة يخصاتف كم إيرتراوان إذن قوانتن كوينا سنتباب مقارتنا سنتباب كا زيادة هنستمقر بزا قاتامي تاوعيتي أنا هاي أقرب يقني اللي شانقاباي يقني اللي كلتهم من إسيات بتعمي نعهم كا عبي خبرن أدنا أوتين زلاني زهاجر زيادة حرينا حليفانا وهم نابدكنا نيا سلزي الصوم زي تقالسكم لا مني موقع لسالة صوم زي قويهم لا مني خبوي الله إتوم شمكون كوخفقو مقابر يا مسارح وخينا مزلو خاني بز أقعد أمي حمامة تنديو أب أمين صلوات تندي زول سب حماة كي تزاربنا نعوم جزاهم محرات يورد لهم كاب كمزة عينة نجر كا يدون كسحبو داقبون معدون مخرن كي تحللنا نهبهم كأو حليفنا بقال زخي تخوينو جن أب عد حق سلزل لنا حقا وسقمتون كوسدي كأني وزبر يتولني تانكيو كلهم إيرتران كاتولت أنا حكم إذا فيديو خلو خصم عشر بلو ما بحق إذا مسكنكم كاب أبوهم قرماي سفر مريم Stockholm Sweden. Thank you. Yes. I did download it. Tell ya.